وقتی کہ پنسنی ءِ زیبائی ءِ گپ بی، گڑا الم جیٹی ءِ نام ہم گرگ بی۔ پنسنی ءِ جیٹی پہ زیبداری ءَ وتی مٹ وت ایں۔ مدام کہ آتوارانی روچ باں، گڑا اود ءِ مردم تر و تاب ءَ پہ جیٹی و جٹی و اے دگہ علاقہاں در کاینت۔ تو ہمے رنگ ءَ مانور عزیز ءَ یک روچے منا گوشت کہ مارا ببر جٹی ءَ، ما رویں جٹی ءَ چاریں و مارا یک آتوارے ببر جیٹی ءَ، ما جیٹی ءَ چاریں۔ تو مرچیگیں آتوار مئے جیٹی ءِ سر ءَ آیگ بیت۔ ہمے پیما مانور عزیز اور شے مرید عزیز آئس کریم گپت ریڈی والانی کرا اور دکان آتکاں، وتی واسا چپس اور پیپسی وغیرہ زرت۔ اور پدا ما شتیں تیاب ءَ، ہما لانچانی سرا نشت و سردیں گوات دل ءَ تاہیر دات و ہمے بسکوٹ و پل کہ مارا گون تاں، مانور ءَ ہمے ماہیگانی واسطہ دور دیان کتاں اور ماہیگاں اچت و وارتاں۔ تو ما ہمے رنگ ءَ چارگا اتیں کہ جیٹی ءِ سر باز زیبدار و وش، انچوش کہ خدایا گوشئے وتی دستاں گوں سمبہینتہ۔ تو ما ہمدا چارت لہتیں مردم نشتہ و ماہور ساچگا ایں۔ تو منی دل ءَ آیا کہ من برواں ہمشانی گونا گپ و ہبر بکناں۔ تو ایشیا چہ پیش مانور عزیز ءَ لہتے گپ جت، منا اے گپ باز دوست بیتاں۔ آئی ءَ گوشت کہ منی راج ءِ تمامیں ورنایاں و ٹیلنٹ داریں ہرچ ازمکارے کہ استیں، گوں آیاں دستبندی ایں کہ بلوچ راج ءِ واسطہ، بلوچ زبان ءِ واسطہ جہد بکناں، تاکہ بلوچ راج ءِ ہما ٹیلنٹ، ہما زبان کہ استیں، دیما برو، دنیا ءَ بزانت و پجا بیاری کہ بلوچ ہم یک راجے استیں۔ تو لہتے مردم ہمدا ماہور ساچگا آیا، تو منی دل ءَ آیت کہ من برواں اشانی گونا حال احوال بکناں و اشاں جست بکناں کہ شما ماہور چنچو روچا اور چنچکیں ماہور شما ساچ۔ وقتی کہ ما اشانی گونا گپ و حال شروع کت، تو معلوم بیت کہ اے پنسنی ءِ مردم نہ آں۔ بیائے اشانی گپاں گوش بداریں۔ سلامت بات۔ ہمو تو بلوچی زانگا ئے، باقی بلوچی نہ زانگا ئے، تو کجا نشتگے؟ ما لاکڑو۔ لاکڑو ءَ۔ باز وش۔ شما دیرے ہمے کاروبار کنگا ئے؟ ہاں۔ اے 5 روچ توکا اے ماہور تیار بی، اے منا گوشگا ایں 50 فٹ شی دراجی ایں، 25، 26 شی پرائی ایں، ہاں۔ ہاں۔ زبردست، زبردست۔ سلامت بات ئے، اللہ شمارا سلامت بکن۔ تئی نام کئے؟ میرا نام گلشیر۔ گلشیر، مہراب۔ تو مہراب ئے؟ جی۔ باز دیر من کلا شما ادا کار کنگا آؤ۔ لانچاں گونے گوں۔ آؤ نا۔ صحیح، صحیح، صحیح۔ شاباشیں شمارا، باز لک شاباشیں کہ پہ لاپ ءِ شوہازا شما وتی در و دار، مات و گوار، جن و چک یل دئے، پہ لاپ ءِ شوہازا اے دگہ ہند و دمگاں روئے۔ ہزار آفرین ایں شمارا و شمئے پشت ءِ مردماں۔ تو ادا 15، 15 مردم، 20، 20 مردم نشتہ اے ماہور ءَ ساچگا ایں۔ تو ماہور استیں یک باز بلاہیں ہنرے، ہر کس اے کارا زانت کت نہ کن۔ ہما مردم ءِ کہ کار ایں، ہما مردم اے کارا پہ شریں وڑیا کت کنت ایں۔ تو مئے بلوچانی توکا ایشی ءِ زانتکار سک باز اَنت۔ بلوچی و زانے؟ گندے نا؟ نہ زان؟ کمو کمو زانے۔ چے بنگلہ دیش ءِ مردم ئے؟ کراچی کا ہے، اردو بولتا ہے۔ ہم کو بلوچی بلوچی نہیں آتی ہے مامو۔ اچھا، بلوچی نہیں آتا ہے۔ کراچی سے آیا ہے، ابھی ادھر یہ جالا والا بنا رہا ہے۔ اچھا، یہ جالا کتنے دن تک بناتے ہو آپ لوگ؟ ہم کو 3 دن لگ جاتا ہے، 4 دن، 5 دن لگ جاتا ہے۔ اچھا، 3 دن، 4 دن، 5 دن، مطلب اسپیڈ میں کام کرو گے تو 3 دن۔ ماشاءاللہ، بہت بڑا ہے یہ۔ 3 دن لگے گا، اگر سلو میں کام کرے گا تو 5 دن لگ جائے گا۔ صحیح، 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 زبردست۔ یہ ایک بنا ہوا ہے، پڑا ہے، یہ اس کو ابھی اس کو سیٹ کرنا ہے۔ ہاں، ہاں۔ اس کو سیٹ کرنا ہے، اس والے کو۔ ہاں، ہاں۔ ٹھیک ہوا بھائی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بلوچ لوگ بھی ہم لوگوں کے یہاں کے سب ایسے ہی کام کرتے ہیں نا؟ سجی یک حساب توکا۔ صحیح۔ پورا لین اشاں گونے تا کہ لاسٹ ءَ۔ یہ چنچو پٹ والا ہے؟ یہ کتنے پٹ والا ہے؟ کیا؟ یہ جال جو بنا رہا ہے۔ 25 فٹ کا۔ 26 فٹ کا لمبائی میں۔ اچھا۔ اچھا، 25، 26 فٹ کا ہوا۔ 50 فٹ سے اوپر ہے۔ 50 فٹ سے اوپر ہے، ہاں؟ اس کا لمبائی 50 ہے؟ 50 کے اوپر ہے، 50 سے۔ 50 سے اوپر ہے۔ اچھا، چوڑائی 25 ہے، ہاں؟ ہاں، چوڑائی 25 ہے۔ 25، 26۔ ما اشی سرا اوشتاتگاں، ماہور سرا ما اوشتاتگاں۔ ماہور ادا چی بگیر تاکہ اے مرد استیں بنائینگا ایں۔ رو، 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 پدا چو ٹن کنگا ایں۔ پورا یا پدا چوش کئے، کئے، کئے۔ ٹھیک۔ چے حال ایں؟ ٹیٹ وش برابر ایں؟ پدا لاسٹ اے مزنیں ماہور ءَ مطلب شو ساچے چنچو روچ لگی ایشی ءَ؟ سیٹنگ کنگا۔ اے مزنیں ماہور ساچگ ءَ چنچو ٹائم لگی، چنچو روچ؟ مطلب مزنیں ماہور ءَ شما ساچے نا؟ ایشاں شمارا 2 روچ، 3 روچ، 4 روچ یا کہ کمتر گیشتر ٹائم پاس۔